رخصتاد یو وختو نشان سارا منظر گاد محمد امین سوالستا پا رخصارا ای ازرواری می رخصتاد یو وختو نشان سارا منظر کاد محمد امین سوالستا پرخ سارا خدا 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 فدا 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 دا علم نور دا تقوى غر قطب دوران بابا جی دا علم نور دا تقوى غر قطب دوران بابا جی مرشد کامل ہزار وی عزیز الرحمن بابا جی مرشد کامل ہزار وی عزیز الرحمن بابا جی دا علم نور دا تقوى غر قطب دوران بابا جی مرشد کامل ہزار وی عزیز الرحمن بابا جی آغت شیخ زکریا نور نظر پات نشو ایت کفر شرک پک آزاد نسحر پات نشو آغ محبوب زمان سپین بشر پات نشو آغ محبوب زمان سپین بشر پات نشو چپ فراق جاڑی نظم کا اسمان بابا جی چپ فراق جاڑی نظم کا اسمان بابا جی مرشد کامل ہزار وی عزیز الرحمن بابا جی دا ذکر و فکر چپ دے خور چا کر کڑ دے اے اچا چی خلاف جنگ سر کشا او خود سر کر دے کم ہستے چی پہر سٹیج آواز دنر کر دے کم ہستے چی پہر سٹیج آواز دنر کر دے آغا ہستی رانا بیلی کی قدر دان بابا جی آغا ہستی رانا بیلی کی قدر دان بابا جی مرشد کامل ہزار وی عزیز الرحمن بابا جی دا حضرت شاہ ولی اللہ پا فکر رنگ شخصیتوں ایت شیخ الہند و مدنی علم غرزن شخصیت دنب شیطان و دباطل سرا پا جنگ شخصیت دنب شیطان و دباطل سرا پا جنگ شخصیت دا اکابر و دا دیوبند ستر ترجمان بابا جی دا اکابر و دا دیوبند ستر ترجمان بابا جی مرشد کامل ہزار وی عزیز الرحمن بابا جی او دا دیوبند دا اکابر و یو یادگار حضرت سے زار و دا دیوبند دا اکابر و یو یادگار حضرت سے پت سوف کے بے مثالا اے پت سوف کے بے مثالا تقوی دار حضرت سے اوچے پا ختم نبوت
محبت باندن سار حضرت صاحب اوچے پخت میں نبوت باندن سار حضرت صاحب افتل بجاڑو دا گڑے دلوے ہجران بابا جی افتل بجاڑو دا گڑے دلوے ہجران بابا جی مرشد کامل ہزاری عزیز الرحمن بابا جی پہر محاذو دقائد فضل الرحمن ملگرے زار پہر محاذو دقائد فضل الرحمن ملگرے دا جمعیت العلماء دستر کاروان ملگرے دسر تیر پہر محاذو ہر میدان ملگرے دسر تیر پہر محاذو ہر میدان ملگرے آغچ اوپ دین اسلام باند قربان بابا جی آغچ اوپ دین اسلام باند قربان بابا جی مرشد کامل ہزاری عزیز الرحمن بابا جی تسلی اشی جقاری عتیق الرحمن تبورو یہ تسلی اشی جقاری عتیق الرحمن تبورو مفتی اویس عزیز تاپلو نور چشمان دا گورو دا ابو بکر عزیز مخماہ تابان دا گورو دا ابو بکر عزیز مخماہ تابان دا گورو جی زکریا سے گندشتستا فرزندان بابا جی جی زکریا سے گندشتستا فرزندان بابا جی مرشد کامل ہزاری عزیز الرحمن بابا جی دا علم نور دا تقوی غر قطب دوران بابا جی مرشد کامل ہزاری عزیز الرحمن بابا جی سراج الحق سراج استایا دا امت بزرگان اے سراج الحق سراج استایا دا امت بزرگان دا غاد علم او عرفان او تصوف اتلان دا مرگ نپس پہم گویا وستا کامل شاگردان دا مرگ نپس پہم گویا وستا کامل شاگردان تول بپنا شخو قلم بوی روان بابا جی مرشد کامل ہزاروی عزیز الرحمن بابا جی دا علم نور دا تقوی غر قطب دوران بابا جی مرشد کامل ہزاروی عزیز الرحمن بابا جی